ݙاݙا اساں ٻیٹ ودے رہ ڳیوں، اتھاں جکھݨے دے پادھو گولے بارے موضع وچ۔ اچھا۔ بھلا ایݙے رندیں والے ٻیٹ ودے رہ ڳیوں۔ اچھا۔ سیوڑیں والے ٻیٹ ودے رہ ڳیوں، غازی گھاٹ کنے مال چرائے سے پل دے نال۔ اچھا۔ مہنگائی کوں زور ہے، مہنگائی ہے، اللہ دا بندہ پڄدی کسے کینی۔ اچھا۔ بڑا اوکھا رنگ ہے۔ کھاندو؟ اپݨی کھادی اندوں روٹی۔ اچھا۔ ہاں۔ ݙینہہ دا کینویں کھاندے؟ کھادی اندو؟ کھادی۔ ٹھیک۔ السلام علیکم ݙاݙا۔ وعلیکم السلام۔ ݙاݙا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ رحمت، رحمت، دعا ہے، حیاتی ہووی پتر جینی۔ ݙاݙا تہاݙا ناں کیا ہے؟ فقیر بخش۔ فقیر بخش۔ اے ناظرین ݙاݙا فقیر بخش ہے اور اینکوں تساں ݙیہدے پیو، اے بھیݙاں چریندے، مال چریندے سارا ݙینہہ۔ ہݨ جیڑھا نا اے ریسٹ کریندا پئے اور ایندا جیڑھا مال ہے او وی اتھاں چھاں دے اتے ریسٹ کریندا پئے۔ اڄ اساں انہیں نال ملاقات کریندے ہیں، گپ شپ کریندے ہیں۔ امید ہے تہاکوں اے ویڈیو پسند آوسی۔ اگر پسند آوے، اینکوں لائک کریسو اور ساݙے چینل وسیب رنگ کوں سبسکرائب ضرور کریسو۔ ݙاݙا فقیر بخش، ٻیا کوئی حال احوال؟ چپ قرار ہے ݙاݙا، اللہ دی رحمت ہے، ݙے ملک دوریے۔ اچھا۔ سریاں رہیندیاں پئن۔ اچھا۔ ہاں۔ لوگ سریاں رادھی ویندے۔ ٹھیک، ٹھیک۔ مالیں دی جاہ کائنی رہ ڳئی ہݨ اتھاں چراوݨ تے۔ اچھا۔ پچھے اللہ وارث ہے، بارش اللہ ݙیسی، درے تھی ویسی ہر شے۔ ٹھیک، ٹھیک۔ ݙاݙا فقیر بخش، کوئی جوانی دا حال ݙے۔ جوانی ٹھیک ہے ݙاݙا، اللہ دی رحمت ہے۔ کیویں گزری ہے جوانی؟ پتہ اللہ کریم ہے، مال نال گزری ہے۔ مال نال؟ ہاں۔ مال چریندے رہ ڳیو؟ جی، جی۔ اچھا ݙاݙا، تہاکوں کتنا تقریباً عرصہ تھی ڳیا مال چریندے ہوئے، کتنا سال تھی ڳئے؟ 30، 35 سال تھی ڳئے۔ 30، 35 سال؟ جی۔ 30، 35 سال کنے یعنی تساں مال چریندے پیو؟ جی۔ اچھا، کیڑھے کیڑھے علاقے ودے رہ ڳیو تساں؟ ہی علاقے ودے رہ ڳیو یا ٻنے علاقے چ ڳیو مال چراوݨ؟ ݙاݙا اساں ٻیٹ ودے رہ ڳیوں، اتھاں جکھݨے دے پادھو گولے بارے موضع وچ۔ اچھا۔ بھلا ایݙے رندیں والے ٻیٹ ودے رہ ڳیوں۔ اچھا۔ سیوڑیں والے ٻیٹ ودے رہ ڳیوں، غازی گھاٹ کنے مال چرائے سے پل دے نال۔ اچھا۔ ایݙے 50 تے ساݙا اپݨا علاقہ ہے، ایݙے ماکلی، ایݙے جلوہڑ، اے سارے علاقے بکھروا، سارے مال پھردے رہ ڳیوں۔ مال فقیریں والا کم ہے، جیویں فقیر پھردے نی، ایویں پھردے رہ ڳیوں۔ اچھا۔ جی۔ یعنی اے تساں اے عسکرا جنہاں سارے علاقے جیڑھا نا پھرے ودو۔ جی۔ مال چریندے رہ ڳیو۔ جی، جی۔ اچھا، اچھا ݙاݙا، اے ݙساؤ تساں کنے یکا اے بھیݙاں ٻکریاں ہوندیاں ہن یا ٻیا مال وی ہوندا ہا چراوݨ واسطے؟ ساݙے کولوں بھیݙاں ٻکریاں ہوندیاں ہن، لا ساݙے کولوں ٻیا ڈھانڈا ڈھور کائنا۔ اے بھیݙاں ٻکریاں؟ ہاں۔ اے چریندے رہ ڳیو؟ جی۔ اچھا، مہنگائی دا ݙاݙا حال ݙے، مہنگائی ہے؟ مہنگائی کوں زور ہے، مہنگائی ہے، اللہ دا بندہ پڄدی کسے کینی۔ اچھا۔ بڑا اوکھا رنگ ہے۔ ٹھیک، ٹھیک، مہنگائی کوں زور ہے۔ مہنگائی کوں زور ہے۔ اچھا، ݙاݙا کوئی زمین شمین ہے تہاݙی کینی؟ کسا کینی ݙاݙا، زمین کینی ساݙی۔ زمین کینی۔ اچھا، اے مال جیڑھا ہے، مال ݙاݙا اپݨا ہے یا سانجھ ہے؟ مال کجھ سانجھ ہے، کجھ اپݨے ہن۔ اچھا، کجھ سانجھ ہے، کجھ اپݨا ہے۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، ٻیا کوئی حال احوال ݙاݙا، کوئی چپ قرار ہے۔ ڳالھ، کوئی کشے؟ چپ قرار ہے، اللہ دی رحمت ہے، خیر ہے۔ اچھا۔ جی۔ ݙاݙا کتنے وڄے سویرے تساں نکلدو گھروں؟ 8 وڄے۔ 8 وڄے؟ ہاں۔ ولا کتنے وڄے شام دے ول ویندو؟ 6:30 وڄے۔ 6:30 وڄے۔ ہاں۔ پچھے ݙینہہ دا روٹی کیویں کھاندو، کتھاں کھاندو؟ اپݨی کھادی اندوں روٹی۔ اچھا۔ ہاں۔ ݙینہہ دا کینویں کھاندے؟ کھادی اندو؟ کھادی۔ ٹھیک، ٹھیک۔ اے ناظرین، اساں گپ شپ لے سے ݙاݙا فقیر بخش نال، اے انہاں دا مال ودے۔ امید ہے تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اللہ حافظ۔